بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ نعرۂ تکبیر۔ ابتدائے مجلس ہے، مجلس دا ماحول بناؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سب بولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند حیدری، صلوات بر حسین علیہ السلام۔ اللہم۔ اے تھوڑے نیڑے تھی ہو سارے حضرات، ابتدائے مجلس، اگے ہو کے آؤ نا۔ ابتدائے مجلس ہے، ذرا صفاں درست کر لو سارے۔ تسی بھی نوجوان جڑے بیٹھے ہو، سارے اگے آ جاؤ نا بھائی، اے جگہ خالی ہے نا، قریب آ جاؤ۔ اے جگہ پر کر لو، اے جگہ پر کر لو۔ مہربانی جی، مہربانی۔ دعا ہے تاریک رات نو روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساڈی عبادت قبول فرمائے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جئیں کیڑے نو ٹائم تے رزق دیون والا رازق مومنین نو اپنے سوا کسے دا محتاج نہ کرے۔ ذکر پاک دا صدقہ بھائی جعفر شاہ صاحب اور برادران دی یہ محنت مالک قبول فرماوے۔ کریم کربلا دا صدقہ مالک انہاں دی والدہ مرحومہ دے درجات بلند فرماوے۔ مالک جملہ سادات مومنین دے مرحومین دے درجات بلند فرما۔ اور جتنے تشریف فرما ہو، تمام دے نیک دلی حوائج مالک پورے فرمائے۔ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت کاملہ عطا فرمائے۔ جتنے بے اولاد ہن مالک حیاتی والے ماتمی عطا فرمائے۔ تنگ دست مومنین دیاں غربتاں مالک دور فرماوے۔ سب تو اہم دعا ہے، مالک ساڈے وارث حقیقی امام منتقم دا جلد ظہور فرماوے۔ اللہ سن مولا دی زیارت دے قابل بناوے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ ربیع الاول دا مہینہ اپنے اختتامی مراحل اچ ہے، تو دل چاہندے جس ہستی دی آمد دا مہینہ ہے، جس سوہنے دے میلاد دیاں محفلاں منعقد ہن، چند جملے عزت مصطفیٰ دے پڑھنا چاہنداں۔ ویسے بھی شیعہ قوم تے الزام ہے کہ جی شیعہ میلاد نہیں منیندے، تو آؤ میں نور مصطفیٰ دی تخلیق پڑھن لگا۔ جو اللہ نے نور مصطفیٰ نو، پیر بادشاہ جی، خلق کداں کیتے؟ خلق کیویں کیتے؟ نہ شجر ہائی نہ حجر، نہ زمین ہائی نہ آسمان، نہ زمین دے سینے تے پہاڑاں دیاں میخاں، نہ دریا دی روانی، نہ سمندر دی طغیانی۔ عالم ہست و بو وچ کوئی شے نہیں، ہک شمع توحید جلدی پئی آئی۔ جملے ہوندن، اگر کوئی بندہ بول پوے تو جملے ہوندن ذاکری دے۔ شمع توحید بھائی جان جلدی پئی آئی۔ پہلا جملہ اپنی ذاکری دے پڑھن لگا، شمع توحید روشن آئی۔ اچانک اس بے خیال دے خیال اچ خیال آیا۔ جڑا بندہ حاضر بیٹھے، جڑا حاضر بیٹھے، مہربانی جی، مہربانی، مہربانی۔ یار، اچانک اس بے خیال دے خیال اچ بھائی جان خیال آیا۔ شاہ جی، میں جو کلہا ہاں، اپنے کلہیپے نو دور کراں۔ میں جو تنہا ہاں، اپنی تنہائی نو مٹاواں۔ کوئی ایسی مخلوق خلق کراں جڑے میری تسبیح پڑھ کے خوش ہوون، جنہاں نو ویکھ کے میں بے دل دا دل خوش ہووے۔ ہویا کیا ہے؟ خالق ازل نے مخلوق اول نو بناونا شروع کیتا ہے۔ جیڑا بندہ حاضر بیٹھے، جیڑا حاضر بیٹھے، توجہ ہے میرے پاس بھائی؟ ہاں جی، خالق ازل نے مخلوق اول نو بناونا شروع کیتا۔ کیسا بنایا؟ خود بے عیب، حبیب بے عیب۔ خود لا ریب، حبیب لا ریب۔ آپ لا شک، حبیب لا شک۔ ساریاں صفتاں دتیاں نس اپنے آلیاں۔ نور مصطفیٰ نو کامل کر کے توحید دی ذات نے، ذات توحید نے سامنے رکھیا۔ تے فرمایا، اے میرے حبیب، جیویں میں آپ عیب اونجے تینوں بنائے۔ میں بے عیب، تو بے عیب، میں لا ریب، تو لا ریب، میں لا شک، تو لا شک۔ ہر صفت دتی ہے، مگر ایک صفت تینوں نہ دیندا۔ او کیڑی صفت ہے؟ او صفت لا شریکی۔ رحمان فرمایا، میں لا شریک ہاں، مگر میں تین لا شریک نہ بنیندا۔ ایک گل کر کے خالق نے ایک نور نو دو حصیاں اچ تقسیم کیتا، ایک حصے دا نام محمد رکھیا، دوسرے حصے دا نام علی رکھیا۔ توجہ ہے میرے پاس؟ توجہ ہے میرے پاس؟ مہربانی جی، مہربانی۔ اس واسطے سرکار پہ فرمیندے نے، انا و علی من نور واحد۔ توجہ ہے میرے پاس؟ اچھا سچی دساں، اے نعرہ مارن پنڈی آلے آسن اتھاں؟ توجہ ہے سائیں؟ ابتدائی مجلس ہے، تھوڑا جہا ماحول بناؤ نا۔ ہاں جی، اتنا بے عیب بنایا۔ چلو ایک جملہ میں اردو زبان چ ادا کرن لگا۔ اسد شاہ جی، اے جملے دی خوبصورتی اردو وچ ہے۔ سائیں، اس واسطے اردو وچ پیا ادا کردا۔ خالق نے اپنے حبیب کو اتنا بے عیب بنایا، اتنا بے عیب بنایا کہ حبیب کا سایہ تک نہ بنایا۔ پتہ نہیں کیڑا بندہ جڑا حاضر نہیں بیٹھا۔ اتنا بے عیب بنایا کہ حبیب کا سایہ تک، نبی دا سایہ کوئی نہیں نا، ساڈے نبی دا سایہ کوئی نہیں۔ اچھا، پتہ ہے سایہ کیوں نہیں بنایا؟ حیاتی ہووی، اتھے بھی دو نظریات ہیں۔ ایک اہل سنت علماء دا نظریہ، ایک علماء حق شیعہ دا نظریہ۔ اہل سنت علماء دا نظریہ ہے جی، اس واسطے اللہ سوہنے دا سایہ نہیں بنایا کہ بعض اوقات سایہ چلدے بندے دے اگے۔ اے سورج اتھے ہووے نا تے میں این ٹر پواں تے سایہ میرے اگے چلسی۔ سورج اتھے ہووے تے میں این ٹر پواں، سایہ میرے، روشنی پچھے، سایہ اگے، سورج پچھے، سایہ اگے، سایہ چلدے بعض اوقات بندے دے اگے۔ سنی علماء کو کروڑاں سلام ہیں جنہاں لکھ چھوڑے، اللہ اس واسطے حبیب دا سایہ نہیں بنایا کہ اللہ دی غیرت گوارا نہیں کردی جو میرے حبیب دا سایہ بھی او دے اگے چلے۔ پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا حاضر نہیں بیٹھا، پتہ نہیں کیڑا بندہ جڑا۔ ہاتھ اچے اچے، حیدری، یا علی، یا علی، یا علی، یا۔ میرے حبیب دا سایہ بھی او دے اگے، انکل جی، چلے۔ اچھا، ہن شیعہ علماء دا نظریہ، پھر ایک میں ہور بھی اپیل کرساں، جڑے برادران اہل سنت بیٹھے ہو، توجہ ہے؟ اے نبی اللہ گوارا نہیں کیتا کہ میرے حبیب دا سایہ بھی او دے اگے چلے۔ پھر اے بھی نہ آکھیا کرو جو فلاں موصوف نے نبی نو اگے کھڑ کے نماز پڑھائی۔ جیندا اپنا سایہ اگے نہیں چل سکدا، او دے سامنے کوئی حضرت کھڑ سکدے؟ توجہ ہے میرے پاسے بھائی، جڑا بندہ حاضر بیٹھے، توجہ ہے نا؟ شیعہ علماء دا نظریہ ہے، اس واسطے اللہ سایہ نہیں بنایا۔ اللہ دی غیرت گوارا نہیں کردی، کیونکہ سایہ ہوندے بندے دی شبیہ۔ جتنا قد اصل دا حیاتی ہووی، اتنا قد سائے دا۔ جتنا عمران جھنڈیر، اتنا میرا سایہ۔ جیڑی حرکت میری، او حرکت سائے دی۔ میں چلساں، سایہ چلسی، میں رکساں، سایہ رکسی۔ اصل دی شبیہ ہوندے سایہ۔ شیعہ علماء دا نظریہ، اس واسطے اللہ نبی دا سایہ نہیں بنایا کہ اللہ دی غیرت گوارا نہیں کیتا جو میرے حبیب دا سایہ بھی میرے حبیب جیا ہووے۔ آپ انصاف نال دسیں، جیندا سایہ حبیب جیا نہیں، او دا ہمسایہ کیویں حبیب جیا ہو؟ جیڑا بندہ حاضر بیٹھے، جیڑا ہتھ اچے، حیدری۔ ہاں جی، جدا سایہ حبیب جیا نہیں، پھر اس دا ہمسایہ کیویں حبیب جیا ہو سکدا؟ توجہ ہے میرے پاسے؟ باقی یہ فضائل تو سانو آندے بھی نہیں، جیڑے ساڈے برادران پڑھدے ہیں۔ توجہ ہے؟ ہاں، مولوی جی، قوم نو دسو بھی صحیح، نعتاں بھی پڑھو، نالے نعت دی تشریح بھی دسو قوم نو۔ میری بڑی پسندیدہ نعت ہے پیر بادشاہ جی، سکول دور تو میں پڑھدا ہم، یثرب کے والی، سارے نبی تیرے در کے سوالی۔ توجہ ہے؟ پھر کالج وچ پڑھی، توجہ ہے میرے پاسے بھائی؟ کالج وچ پڑھدا رہیم، سر چاونا ویکھنا میرے پاسے۔ اوہدے بعد جناب میں اتھاں حصہ رہیم کرکٹ ٹیم دا ملتان، اتھے ونجوں آ تے اتھے میچ شروع تھی ویا تے میں کو آدھن پہلے تو نعت سنا، اتھے ہی پڑھدا میں۔ تے مولوی جی میری بڑی پسندیدہ نعت ہے، سارے نبی تیرے در کے سوالی۔ سر چاونا بھائی، در کے سوالی، تیرے سوالی نہیں، تیرے در کے سوالی۔ نعت بھی پڑھ، قوم نو دس بھی سہی، جیڑے محمد دے در دے نبی سوالی انو محمد دا در کون ہے؟ نبی پیا فرمائندا ہے، انا مدینۃ العلم و علی بابھا، میں علم دا شہر ہاں، میرے در زیادہ کوئی نہیں، در ایک ہے جندا ناں علی ہے۔ توجہ ہے؟ میں حیدری، یا علی، یا علی، یا علی، یا علی۔ توجہ ہے میرے پاسے سائیں؟ ہاں، سارے نبی تیرے در کے سوالی۔ توجہ ہے؟ ہاں جی، مدینے دیاں گلیاں تو بھی قربان ہو، اس ڈاچی تو ہی قربان ہو جڑی ڈاچی نبی نو چایا۔ توجہ ہے؟ اس ڈاچی دے ہی قصیدے پڑھ، او دے تے ہی نعتاں لکھ ڈاچی تے۔ اور گلیاں تو بھی قربان ہو، ڈاچی تے بھی نعتاں پڑھ، جیڑی ڈاچی محمد نو چیندی رہی ہے۔ اس ڈاچی دیاں نعتاں پڑھ، جنہاں کو نبی مونڈھیاں تے چاتا ہے، انہاں دے قصیدے ہی پڑھ لے کر۔ جیڑا بندہ حاضر بیٹھے، جیڑا حاضر بیٹھے۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ ہیں؟ جیڑا بندہ حاضر بیٹھے، اپنے مقدر طرح جاگدا بیٹھے بھائی۔ توجہ ہے؟ ہاں، یہ بھی سانو نہیں آندا، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی۔ مت ماری گئی ہے مولوی دی۔ پتہ ہی نہیں بھئی چاندی کیا ہوندی ہے تے سونا کیا ہوندا ہے۔ چاندی نو عربی اچ آدھن فضہ، فضہ انہاں دے در دی کنیز ہے۔ جیڑا بندہ حاضر بیٹھے، جیڑا حاضر بیٹھے۔ چاندی عربی اچ آکھا ویندے فضہ۔ حیاتی ہووی، سونے نو عربی اچ آکھا ویندے زر۔ جیڑا ازر نہیں، جیڑا ابو ذر ہے، او انہاں دا غلام ہے۔ ابو ذر، صرف زر نہیں، توجہ ہے میرے پاس؟ آکھے جی، او جی فاقے۔ تے تینوں کائیں آکھے بھی او فاقے برداشت کردے ہیں؟ اگر کوئی روایت ملدی بھی ہے، اچھا میں تانوں دساں، جنہاں دی نوکرانی فضہ جنت وچوں کھانے منگیندی آئی، جیڑے خود اللہ دا دتا ہویا رزق کائنات تے تقسیم کردن، انہاں دے گھر فاقے کیوں؟ اوئے بکھ تو نین، انہیں تین تے مینوں درس دتے۔ اگر غربت آ بھی جائے، غریبی آ بھی جائے، زندگی غیرت نال گزارنی ہے۔ جیڑا بندہ حاضر بیٹھے، جیڑا حاضر بیٹھے، یہ ہے درس آل محمد۔ اگر غریبی آ بھی جائے تو زندگی غیرت نال گزارنی ہے۔ درس دتا نے۔ اور توجہ میرے پاسے راوے جی، سلام اس پر کہ جس کے گھر نہ بستر تھا، نہ بچھونا تھا۔ توجہ ہے۔ یہ ہن وڈی تعریف ہے، بھئی نبی دے گھر بستر کوئی نہ۔ اے اج مجلس مکے تے کل پیر عباس شاہ صاحب ہوراں، پیر اسد شاہ صاحب، جعفر شاہ ہوراں، 8، 10 بندے انہاں کاراں نوں بھر کے پہنچ ونجن میرے کول۔ تے ونج کے لاون، بسم اللہ جی، بسم اللہ جی، بڑا احسان کیتا وے، ایڈا پندھ کر کے تشریف لائے ہوئے میرے کول۔ جی تسی اتھے رکو تے میں جا کے پنڈ چوں بسترے کٹھے کر آواں۔ اللہ واسطے دسا، اے میری عزت ہے؟ بولو۔ اوئے ادھے ٹکے دا بندہ ہاں، 100 بستر تاں میرے گھر ہی موجود ہے، جیندے عرشی فرشی مہمان ہیں، اوندے گھر بستر کوئی نہ۔ جیڑا بندہ حاضر بیٹھے، جیڑا حاضر بیٹھے، جیندے عرشی فرشی مہمان ہیں۔ توجہ ہے میرے پاسے؟ چلو ایک گل پرہوں دی چا کردے ہیں، سچ دی گل چا کردے ہیں۔ بابا جی، نبی دے کتنے حرم ہیں؟ حیاتی ہووی۔ کتنے؟ 9، 11 یا 13؟ تین روایتیں، 9 بھی ہے، 11 دی بھی روایت ہے، 13 دی بھی ہے۔ چلو 13 والی بھی چھڈ دیندے ہیں، 9 والی بھی، درمیانی روایت تے کھڑدے ہیں۔ 11۔ 11 جائی تے نبی دے ساورے۔ سورے، سمجھدے ہو نا بات؟ سرائیکی۔ اچھا، ساورے آدھے ہیں سوریاں کو۔ 11 جائیں تے نبی دے ساورے۔ امہات المومنین دے پیکے 11 جائیں تے۔ مومناں دیاں ماواں دے پیکے 11 جائیں تے۔ تے پیکے جیڈے ہی غریب ہوون، دھی ٹردے لے چار بستر تاں دھی نوں دے ہی چھوڑ دین۔ دو سردیاں دے، دو گرمیاں دے۔ اوئے، اگر 11 حرم بھی تسلیم کیتے جائن تاں بھی 44 بسترا تاں نبی دا ساورا بندا ہے۔ جیڑے بندے حاضر بیٹھے ہو، توجہ ہے میرے پاس؟ مولوی دی مت ماری گئی ہے، سلام اس پر کہ جس کے گھر نہ بستر تھا۔ توجہ ہے میرے پاس؟ سر چاونا ویکھنا میرے پاس ہے بھائی۔ ہاں جی، اور اے بھی علامہ اقبال دا نظریہ ہے، شیعہ دا نہیں۔ خبردار، کوئی آکھے جو شیعہ دا نہ، نہیں، اے شیعہ دا نظریہ نہیں۔ حسن یوسف، دم عیسیٰ، ید بیضا داری۔ خبردار، میرے نبی دے حسن دی مثال دا تقابل یوسف نال نہ کر۔ محمد دے حسن دا تقابل یوسف دے حسن نال کر کے محمد دا حسن گھٹاون دی کوشش نہ کر۔ کیوں؟ یوسف جیڈا بھی حسین ہئی، یوسف دی عاشق زلیخا ہئی، میرے محمد دا عاشق اللہ ہے۔ توجہ ہے میرے پاس؟ جیڈی بھی آئی، حسن یوسف جتنا بھی ہئی، یوسف دی عاشق زلیخا، میرے محمد دا عاشق اللہ۔ ڈاچی دیاں قسمیں چا، گلیاں تو ہی قربان ہو۔ توجہ ہے؟ لیکن جڑے خون مصطفیٰ ہن، انہاں دی عزت بھی سکھ۔ مصطفیٰ دا خون کون ہے؟ جڑا بندہ حاضر بیٹھے۔ کائنات پہچانیا ہی نہیں۔ اگر کائنات پہچان ویندی نا، تے جنہاں دے جنازے راتی اٹھنے آئے، او زندگی اچ کدی بازار نہ آویں نا۔ او میں قربان ونجاں۔ ادب دے جملے ہوندن۔ جنہاں دے جنازے بھی رات دے اندھیرے چ اٹھنے آئے، او کدی بازار نہ آویں نا۔ حیاتی ہووی، جڑے ہائے کر کے روندے بیٹھے، کدی بازار نہ آندے۔ سال گزر گیا علی دیاں دھیاں نوں شام دے زندان اچ۔ ذہن مجلس اچ رکھیں، ابتدا ہے مجلس دی، ڈکھاں دی ابتدا پئی تھیندی ہے۔ مولا میرے پیراں دی محنت قبول فرماوے۔ سال گزر گیا علی دیاں دھیاں نوں شام دے زندان اچ۔ ادھی رات دا ویلے، کائنات دے کمینے ترین شخص دا دربار ہے۔ کائنات دا شریف ترین امام قیدی ہے۔ اے بے غیرت آدھے، سجاد، تیری قید رہا ہے۔ آ کرسی تے بہے۔ رت رو رو کے آدھا کھڑے، اتھائیں کرسی تے بہواں جتھاں ماں کئی گھنٹے کھڑی رہی ہے۔ اللہ مان، اللہ مان، اتھے ہی کرسی تے بہواں جتھے ماں کئی گھنٹے کھڑی رہی۔ آدھے، سجاد کرسی تے نہیں بہندا، قیداں رہا ہی نہیں، وطن تے ول ونج۔ رت رو رو کے آدھا کھڑے، کیڑا وطن؟ کیندا وطن؟ آدھے، وطن مدینہ۔ سجاد آدھے، نانے محمد دے۔ آدھے، نجف لگا ونج۔ سید آدھے، ڈاڈے علی دے۔ آدھے، کربلا۔ سجاد آدھے، میرے اکبر دی جاگیر ہے۔ آدھے، ہیں قیدی، ہن تیرا وطن کوئی نہیں۔ رو رو کے آدھا بیٹھے، ہن او وطن ہے جتھاں رش ڈھیر ہوئے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، ہن او وطن ہے جتھاں رش ڈھیر ہوئے۔ او میں قربان ونجاں، ہن او وطن ہے جتھاں رش ڈھیر ہوئے۔ بیمار واپس ولے، دروازے تے کھڑی آئی پھپھی سجاد دے انتظار اچ۔ دروازے تے آ کے آدھا کھڑے، اماں مبارک ہووی۔ انہیں پتر دا چہرہ ویکھ کے آدھی ہے، سجاد مبارک جو ڈیندا ہے، میڈا حسین والا ہے؟ اماں نہیں ولا۔ اکبر والا ہے؟ اماں نہیں ولا۔ مبارک کیوں ڈیندا ہے؟ اماں او آدھے، میں قیداں رہا کیتی ہیں۔ بی بی آدھی، اوندے کول پچھا، تیری شام تھک پئی ہے؟ آپ آکھیس؟ جی اماں، آپ آکھیس۔ آؤ بسم اللہ۔ بڑی روحانیت ہے بابا مجلس اچ، ابتدائی مجلس اچ۔ اے تہاڈا خلوص ہے، تہاڈی محنت ہے۔ ایڈی محنت نال جو پھڑی وچھیندے ہو۔ تے اساں سارے اس مجلس دے، اس عزاداری ٹیم دا حصہ ہیں سالانہ دی بنیاد تے۔ جتنے تائیں زندگی ہے تاں اے حاضریاں ہوندیاں رہسن۔ بی بی آدھی ہے، آپ آکھس؟ جی اماں، آپ آکھس۔ بی بی آدھی ہے، جے آپ آکھس نا، وت واضح ہویا جو حسینیت جیت گئی ہے۔ بی بی آدھی ہے، یزیدیت ہار گئی ہے۔ بی بی آدھی ہے، جے یزیدیت ہار گئی ہے تو میں فاتحۂ شام ہاں۔ او میں قربان جاواں۔ بی بی آدھی ہے، وت جیڑا کہیں خطے دا فاتح ہووے نا، او اپنے مطالبات منویندا رہندے۔ ایکوں آکھ چند مطالبے ہن، منیسی تاں میں ویساں، ورنہ شام وچوں کوئی نہ ویساں۔ اماں کیڑے مطالبے؟ بی بی آدھی ہے، میرا پہلا مطالبہ ہے، انہوں آکھ شہدائے کربلا دے سر ڈیوے۔ او میں قربان ونجاں، شہدائے کربلا دے سر ڈیوے۔ اماں دوسرا مطالبہ؟ بی بی آدھی ہے، لٹ کربلا دی ڈیوے۔ ہن جگر تے ہتھ رکھیں، جڈاں لٹ دا نام ہے، بیمار آدھے، اماں لٹ اچ کیڑی کیڑی شے ولا ڈیوے؟ بندہ کیڑا ہے جیڑا ہائے نہ کریسی؟ رو کے آدھی ہے، پہلے نمبر تے میری ماں دی حدیث کسا آلی چادر ڈیوے۔ بی بی آدھی ہے، دوجے نمبر تے اوکوں آکھ مندری نہیں دیندا نہ ڈیوے، میرے حسین دی انگل ولا ڈے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بی بی آدھی ہے، میری معصومہ دے در ولا ڈیوے۔ بی بی آدھی ہے، میری کبریٰ دا ڈاج ڈیوے، میرے اکبر دا سہرا، میرے قاسم دا گانا۔ اللہ مان۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ دھیاں علی دیاں راضی۔ قاسم دا گانا، اکبر دا سہرا۔ بی بی آدھی ہے، ہر مستور دا برقع ولا ڈیوے۔ اماں بیا مطالبہ؟ بی بی آدھی ہے، ترائے محمل ڈیوے۔ پہاڑ ہی مصائب دا۔ ترائے محمل؟ اماں ترائے محمل؟ 53 چوں ترائے، 120 چوں 12 بچیاں ہیں نا۔ ترائے محمل ڈیوے، بشیر مہاری ڈیوے۔ کشمیر آلیا، بشیر دا نام ہے، بیمار دی رت ودھی ہے۔ بی بی آدھی ہے، ہن کیوں رونا ہے؟ اماں، ایڈی غریب ہو گئی ہیں؟ تیری تطہیر والی زبان تے غیر مرد دا ناں ہے؟ بی بی آدھی ہے، سجاد رنج نہیں ہوونا، میں غیور دا ناں چائے، بے غیرت دا ناں نہیں چائے۔ اماں تین کیویں پتہ ہے جو بشیر غیور ہے؟ بی بی آدھی ہے، جدوں پہلی واری میں شرابی دے دربار آئی ہم نا، ایہو مشک آئی، پانی دی مشک چا کے ایویں سامنے گزریا ہئی۔ تے پہلی واری گزردے ویلے پچھدا ہئی، ہیں بی بی، اے سچ ہے تیرے اکبر نوں برچھی لگی آئی؟ اللہ مان، اللہ مان۔ بی بی آدھی ہے، جدوں دوسری واری گزریا ہئی نا، بئے پاسے منہ کر کے آدھا ہئی، بی بی، سچ ہے تیرے غازی دے بازو قلم ہوئے ہیں؟ بی بی آدھی ہے، تریجی واری پچھدا ہئی، بی بی، اے سچ ہے تہاڈے خیمیاں نوں اگ لگی آئی؟ بی بی آدھی ہے، چوتھی واری پچھدا ہئی، بھرا دے رلے کس گئی ہوویں آ، شام نہ آئی۔ اے بدمعاشاں دی نگری ہے، توں علی دی دھی ہے۔ بی بی آدھی ہے، ترائے محمل ڈیوے، بشیر مہاری۔ اماں بیا مطالبہ؟ بی بی آدھی ہے، لکھ ڈیوے، حسین نمازی آئی۔ لکھ ڈیوے، جنگ شہزادیاں دی نہیں، جنگ حق باطل دی آئی۔ بی بی آدھی ہے، لکھ ڈیوے، حسین حق تے آئی، یزید باطل۔ بی بی آدھی ہے، لکھ ڈیوے، حسینیت جیت گئی ہے، یزید ہر گیا۔ اتھائیں بیمار رکا ہے، بیمار آدھے، اماں، حاکم بھی ہے، بادشاہ بھی ہے، اپنی شکست کون تحریر کردے؟ اگر نہ تحریر کرے، رو کے آدھی ہے، سجاد اگر نہ تحریر کرے تو میں شام وچوں کوئی نہ ویساں۔ میں بھرا نال وعدہ کر کے آئی ہم، لکھا کے آساں، حسین حق تے آئی۔ بی بی آدھی ہے، لکھ ڈیسی تو ویساں، ورنہ کوئی نہ ویساں۔ اماں بیا مطالبہ؟ بی بی آدھی ہے، بیا لکھ ڈیوے، حسین حق تے آئی۔ چلو، سید زادہ تشریف گھن آئے، عزادار ہیں۔ اگلا مطالبہ جڑا ہے نا، میں بابا جعفر شاہ سوچیندا کھڑا ہاں، یہ ماتمی برداشت کیویں کریسن؟ اگلے جڑے دو مطالبے ہیں نا، اے قیامت تک نساء دی قوم تے احسان ہے علی دی دھی دا، مستوراں تے احسان ہے علی دی دھی دا، عورتاں تے احسان ہے علی دی دھی دا۔ کیڑا؟ بی بی آدھی، اوکوں آکھ لکھ ڈیوے، اس ٹائم ایک قانون بن چکا ہے۔ حقوق نسواں دیاں تنظیماں نے قانون پاس کر چھوڑے۔ بھائی جان، ورلڈ لیول تے قانون ہے۔ کیڑا قانون؟ جڑا علی دی دھی پاس کرائے۔ بی بی آدھی، اوکوں آکھ لکھ ڈیوے، اج تو بعد مستور مجرم بھی ہووے، ہتھ کڑی کوئی نہ مار۔ بی بی آدھی ہے، میرا جرم ہی کوئی نہ، میں پورا سال اکبر دی شادی والے زیور ہنڈائے دی۔ الامان، الامان، الامان۔ بی بی آدھی، مستور مجرم بھی ہووے نا، حیاتی ہووی، ہتھ کڑی کوئی نہ مارے، اج تو بعد ہتھ کڑی کوئی نہ مارے۔ اچھا اماں، بیا مطالبہ؟ بی بی آدھی، بیا لکھ دیوے، اج تو بعد عورت قیدی بھی ہووے نا، قیدن ہووے نا عورت، عورت دے سر تو چادر کوئی نہ لاہے۔ بی بی آدھی ہے، میرا آخری مطالبہ ہے، علیحدہ حویلی دیوے، جتھے 7 دن بہہ کے میں بھرا دا ماتم کرساں۔ تے بیمار نے حیران ہو کے ڈٹھے پھپھی دا چہرہ۔ اماں، ایڈی اجڑ گئی ہیں؟ اجاں 7 ڈینہہ باسو، اجاں راسو 7 ڈینہہ، قاتل دے شہر، ایڈی سکدی ودی بھرا دے ماتم کان۔ اجاں 7 ڈینہہ باسیں؟ رو رو کے آدھی، آہدا جو ہیں سکدی ودی۔ توں ڈسا، جڈاں دا کٹھے میں کوئی رج کے رنی ہاں؟ بی بی آدھی، لنگھی تاں ایویں ایم جیویں میڈا لگدا ہی کجھ نائی۔ بی بی آدھی، گلاں دو ہن، پہلی گل میں رج کے رنی کوئی نہ۔ بی بی آدھی، دوسری گل اے ہے، جڈاں شام نیاں عورتاں نوں پتہ کوئی نہ نا جو میں کون ہاں، تڈاں عورتاں مینوں پتھر مارے ہیں۔ تے جڈاں دا پتہ لگا نے نا جو میں علی دی دھی ہاں، شام نیاں عورتاں اپنے کیتے تے پشیمان ہن۔ بی بی آدھی، تیسری گل اے ہے، میں شام وچ قاتل دے شہر وچ رکھنی ہے مجلس دی بنیاد۔ بی بی آدھی ہے، قاتل دے شہر وچ میں رکھنی ہے حلقے دے ماتم دی بنیاد۔ جڑے حلقے دے ماتمی بیٹھے ہوئے، پہلا حلقہ حسین دے ماتم دا شام وچ لگے۔ اور پہلی باقاعدہ مجلس بھی شام وچ تھئی ہے۔ بی بی آدھی ہے، میں مجلس دی بنیاد بھی رکھنی ہے۔ بی بی آدھی ہے، میں ماتمی حلقے دی بنیاد بھی رکھنی ہے۔ جڑا بندہ ذہنی طور تے مجلس وچ بیٹھے، ماتم دی بنیاد بھی اور مجلس دی بنیاد بھی۔ بیا میں عورتاں کو ڈسنا ہے، حسین کون آ، اوندے مراون والا کون آئی۔ بیمار آ کھڑے، سجاد آ کھڑے یزید دے کول، بے غیرت، میری پھوپھی پئی آدھی ہے، ساڈے مطالبے ہن۔ کیڑے مطالبے؟ ترے محمل بشیر مہاری، لٹ کربلا دی شہداء دے سر، علیحدہ حویلی، لکھ ڈے حسین نمازی آئی، لکھ ڈے مستور کو ہتھ کڑی کوئی نہ مریسی، لکھ ڈے مستور دے سر تو برقع کوئی نہ لہاوے، علیحدہ حویلی ڈے جتھاں 7 ڈینہہ بہہ کے اساں ماتم کریسوں۔ اے بے غیرت آدھے، سجاد، سارے مطالبے منظور ہن، مگر ہک مطالبہ مشروط ہے بابا، مشروط ہے ہک مطالبہ۔ کیویں مشروط ہے عمران شاہ؟ مشروط ہے جی، اے آدھے میں سارے سر ڈیساں، مگر ہک تیرے بابے حسین دا سر نہ ڈیساں۔ سجاد آدھے کیویں ڈیسیں؟ آدھے سر رکھساں صندوق اچ، صندوق نو تالا، صندوق کمرے اچ، کمرے نو تالا۔ آدھے میں سنیا ہے بھین تے بھرا دی ڈھیر محبت ہے۔ آدھے بھین کمرے تو باہر کھڑ کے بھرا نو سڈے، بھرا دا سر پرواز کریندا بھین دے کول آوے۔ وت ڈیساں سر۔ بیمار واپس ولے۔ واپس آ کے آدھے، بے غیرت پیا آدھے سارے مطالبے منظور ہن، اماں ہک بابے دا سر نہیں ڈیندا۔ بی بی آدھی، کیویں ڈیسی؟ اماں معجزہ منگدا ہے۔ اتھائیں اپنے بزرگ خاتم الذاکرین ملک فدا حسین جھنڈیر دا ہک ڈوہڑا پڑھداں۔ عزاداراں دے مجمع وچ کھڑا پڑھداں، پرانے عزادار تشریف فرما ہو۔ بی بی آدھی، کیڑا مطالبہ؟ او آدھے، تساں بابے دے سر کو سڈو، بابے دا سر پرواز کریندا آوے، بابے دا سر جھولی چ آوے، پھر سر ڈیساں۔ تے رنی علی دی دھی رو رو کے آدھی کھڑی ہے، لگا بھین دو ویر ضرور آسی، نہ ناری دل وچ بھلے۔ آدھی اوندی میڈی الفت اݨ مل ہے، جے کول شریفاں تلے۔ آدھی آپ انصاف کر، اوندی سانگ دے سانگے رلدی رہی ہاں، بازاراں وچ سر کھلے۔ آدھی پچھ ویر آوے یا یثرب دو، تیری شام بھی ٹردی جلے۔ اللہ مان، اللہ مان، پچھ ویر آوے۔ ختم مجلس۔ دارالحجارہ اچ مکان ملے۔ بھائی اتھائیں ڈو وین کراں، ممبر حوالے کراں چھوٹے بھرا دے۔ جتنے ماتمی ہیوے نا، دارالحجارہ محلہ، علی دی دھی کو مکان ملے۔ شام دے زائر گواہی ڈیسو، مکان اج بھی موجود ہے۔ مولا تہانوں لے ونجے، لیکن امتداد زمانہ ہن بالکل مختصر جی مکان ہے ہن، صرف زیارت گاہ دے طور تے۔ جڈاں علی دی دھی کو ملے آئی نا، اس ویلے وسیع و عریض حویلی آئی۔ زخمی بھرجائیاں کو نال لیس۔ بی بی آدھی، محمد باقر ونج شام نی عورتیاں کو اطلاع ڈیا، جے مکان ڈیونی ہووے، اج روون تو پابندی ہٹ گئی ہے، اج ساڈے زیور لہہ گئے۔ کشمیر آلیا، کالا علم چاتے امام محمد باقر شام دیاں گلیاں اچ ٹردے آندن، اعلان کر کے آہدے آندن، او شام دیاں وسدیاں عورتاں، جئیں میری پھوپھی کو مکان ڈیونی ہووے، جیندے پچھلے سال ہک ڈینہہ اچ نو بھرا کٹھے آئن، اج سال دے بعد اس مستور کو روون دی اجازت مل گئی ہے۔ ایران دا عالم پیا لکھدے، 25,000 عورت کٹھی تھئی ہے۔ کتنی؟ 25,000 عورت کٹھی ہوئی، مکانی بن کے۔ حیاتی ہوئی 25,000 عورت آ کھڑی ہے۔ مکانی بن کے اسے مکان دے در تے آئین۔ سید الساجدین نے آ کے اطلاع دتی، اماں، بیر 25,000 عورت آئی کھڑی ہے۔ پہاڑ ای مصائب دا، جڑی علی دی دھی مجلس دی بنیاد رکھی ہے نا، او مجلس پڑھن لگاں جو علی دی دھی 25,000 عورت دے مجمع چ مجلس کیویں پڑھی۔ بیر 25,000 عورت ہے، بی بی آدھی مکانی ہن، اماں مکانی ہن۔ بی بی آدھی انہاں کو آکھ اک اک کر کے اندر آون۔ اک اک، علیحدہ علیحدہ۔ اماں ہک ہک کر کے اندر آون؟ بی بی آدھی ہا۔ اماں وجہ؟ بی بی آدھی میں رکھنی اج مجلس دی بنیاد۔ تے میں ڈسنے بھرا دے ماتمدار مستوراں نوں انہاں دا مقام، جو میری نگاہ اچ حسین دی ماتمدار مستور دا مقام کیا ہے۔ اماں مقام کے دسدے ہو؟ بی بی آدھی ہے، توڑے جو مینوں بھراواں دی موت کھا گئی ہے نا، وت وی میں بھرا دے روون والی ہر مستور دا اٹھی کے استقبال کر دے۔ اس علاقے آلے جتھاں جتھاں جا ملدی گئی ہے، بہندیاں گئین۔ جڈاں عورتاں بہہ گئین، علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی ہے۔ رو کے کھڑی آدھی ہے، شام دیاں وسدیاں، میں تہاڈی شکر گزار ہاں، میرے بھرا دی مجلس تے آئی ہاں۔ آدھی، اج دی مجلس وچ میں تہانوں دسنا چاہندی ہاں جو میرا بھرا بھجدے گھوڑے دی زین تو کیویں لتھا۔ ہائے میرا اللہ، کر نہ تیاری بس آئے ودے۔ عورتاں آدھیاں، منت لاؤ جے سنیندی ایں، کلی بھرا دی شہادت نہیں بلکہ پوری تاریخ سنا۔ علی دی دھی آدھی ہے، پوری تاریخ سننی ہو، جگر تے ہتھ رکھو، 60 ہجری آئی، 28 رجب آئی، ادھی رات دا ویلا آئی، میں بھرا دے رلے ماں دی قبر چھوڑی ہے۔ آدھی ہے، 5 شعبان کو مکے آئیاں، 8 ذی الحج آئی، میرے احرام کھل گئے۔ آدھی ہے، 2 محرم کربلا آئیاں، چھیویں دی دیگر آئی، میرا پانی بند ہویا۔ آدھی ہے، ستویں گزری ہے، اٹھویں گزری ہے، نویں گزری ہے، 10ویں دی رات آئی ہے۔ ایڈی اوکھی رات آئی ہے، اس رات نہ کوئی ماں ستی ہے، نہ کوئی بھین ستی ہے۔ آدھی ہے، ساری رات بڈھڑیاں ماواں آئین، جواناں دے سر جو، سبحان اللہ۔ کئے ماں دا وین آندا ای، اکبر کل نہیں چڑھے، غازی تو پہلے تیری لاش آوے۔ کئے ماں دا وین آندا ای، قاسم کل اکبر تو پہلے تیرے ٹکڑے آوین۔ بی بی آدھی ہے، کیا دساں، 10ویں دی رات ڈھلی، میرے اکبر نے آخری اذان آکھی۔ اکبر گلدستہ اذان تے آ کے آکھے، اللہ اکبر۔ اکبر دی ماں قرآن بند کیتا ہے، اتھاں آئی ہے جتھے چویٹ پردہ دار بیٹھی آئی۔ آدھی ہے، بی بی، قرآن بند کرو، میرے اکبر دی اذان سنو۔ آدھی آئی، سوہنی اذان کھڑا دیندے میرے اکبر۔ شاباش بھائی۔ اللہ مان، وین کر کے، وین کر کے رونا عزادار دی شان ہے بھائی۔ لکھ وار آکھاں، بی بی آدھی ہے، کیا دساں، اکبر دی اذان مکی، فجر دی نماز میرے حسین پڑھائی۔ آدھی ہے، فجر دی نماز دا مکنا ہوئی، ساڈے خیمے پہلا تیر عمر سعد مارے۔ تو تھک کے بیٹھا سننے۔ حیاتی ہووی، نہ عام ذاکرہ دی مجلس ہے، نہ عام کہیں مولوی دی مجلس۔ اے اس ذاکرہ دی مجلس ہے جیں 70 قدم تے بھرا مریندا ڈٹھا ہے۔ بی بی آدھی ہے، پہلے تیر دا لگنا آئی، جنگ شروع ہوئی ہے۔ آدھی ہے، ڈینہہ چڑھدا ہے، جنگ ودھی آئی ہے، ڈینہہ چڑھدا ہے، جنگ ودھی آئی ہے۔ آدھی ہے، کیا دساواں، میں ڈیہدی رہی ہاں، میرے اکبر نوں برچھی لگدی رہی ہے۔ آدھی ہے، ڈیہدی رہی ہاں، میرے قاسم معصوم دی لاش تے گھوڑے بھجدے رہے۔ آہدی ڈیہدی رہی آں، میڈا جیندا ہائی تے لاش تے گھوڑے بھج گئے۔ آہدی ڈیہدی رہی آں، میرے غازی دے بازو قلم ہوندے رہے۔ حیاتی ہووی وت کوئی عجیب منظر آئے، بی بی مٹی تے بیٹھی ہے۔ عورتاں آہدیاں، ڈسا تاں سہی اگے کے ہویا؟ آہدی کیا ڈساواں، کل 70 قدم دا فاصلہ آئی۔ آہدی اے بھرا مریندا پیا ای، میں قرآن چائی کھڑی۔ آہدی رہی ماری دے چھڑاون آلے۔ اللہ مان، اللہ مان، وین کر کے یار، وین کر کے رونا۔ جی بابا، لکھ وار آکھاں، بی بی آہدی اے کیا ڈساں؟ بھرا دی شہادت دے بعد او رات آئی ہے جیکوں شام غریباں سڈیندن۔ ایڈی اوکھی رات آئی۔ اس رات بابا علی میڈا پہرا ڈیکھن کربلا آئے۔ آئے او میڈا اللہ۔ تھوڑا مائک دا آواز کھول بیٹا، صرف مائک دا۔ 11 دا پہلا پہر آئی، میں اکبر دی شادی آلے زیور پائے۔ علی دی دھی مجلس کھڑی پڑھدی۔ بی بی آہدی اے زیور پا کے میں کوفہ دو ٹری آں۔ کوفے آ کے پہلا خطبہ میں پڑھے، دوجا خطبہ میری بہن پڑھے، تریجا خطبہ سجاد پڑھے۔ بی بی آہدی اے ترے خطبہ بعد میں کوفہ فتح کیتا ہے۔ آہدی ایہہ گل آ، کوفہ دی فتح دے بعد میں شام وچ تہاڈی مہمان تھئی آں۔ جدوں پہلی وار آئی ہے، میں رش ڈھیر آ، تہاڈیاں جھولیاں مصروف آئے۔ آہدی ہو سکدا ہے کہیں دی کوئی حسرت رہ گئی ہوئے۔ آہدی سال دے بعد میڈے زیور لہہ گئے۔ آہدی جھولیاں بھرو، میکوں پتھر مارو۔ آہدی نہ میڈا غازی ہے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، دھی علی دی راضی۔ نہ میڈا غازی ہے، نہ میڈا اکبر ہے۔ عورتاں آہدیاں منت لا، سانوں پتہ نہیں جو توں علی دی دھی ہے۔ بھل گئیاں ہاسے، معاف کر۔ سانوں تاں آکھیا نے جو کوئی باغی دی بہن پئی آندی۔ علی دی دھی آہدی اے میں معاف کیتا ہے۔ آہدیاں ماں دی چادر دا واسطہ ای جے دلوں معاف کیتا ای۔ وت منت لا، کوئی شام دا کم ساڈے ذمے لا۔ پہاڑ ای مصائب دا، بی بی مٹی تے بیٹھی ہے۔ عورتاں دو ڈیکھ کے آہدی اے کیا ڈساواں شام دا کم۔ غریباں آلے قبرستان میڈی سکینہ دی قبر ہے۔ آہدی اے جڈاں گرمی ودھ ونجے، پانی چا کے قبر تے لگیا آکھاں اے سکینہ جاگ۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، دھی علی دی راضی۔ لکھ وار آکھاں اے سکینہ جاگ۔ انہاں لفظاں تے علی دی دھی مجلس مکائی ہے۔ مصائب تاں میں ہن شروع پیا کرداں بھائی، تمہید مکا چھوڑی ہے، تو تھک گئے میرا خیال ہے۔ حیاتی ہووی جیہڑے ہائے کر کے روندے بیٹھے ہو، 7 دن بی بی منگے ہن شاہ جی ماتم واسطے، 7 دن ماتم ہوندا رہیا، اٹھواں نہیں آئی۔ اج شام دے قیدی وطناں دو ولے ویندن۔ حیاتی ہووی لیکن واپسی تو پہلے شہداء دے سر ملن۔ حالت کیڑی ہے؟ جیڑے شہید دا سر آندے، سجاد سر لے کے اندر آندے۔ ہر شہید دی وارث اٹھیا، جھولی بناویا، سر گھنے۔ اس علاقے آلے ختم ہو گئی مجلس۔ علم دی قسم ہے، غازی دا سر آئے، غازی دی وارث جھولی بنائی ہے۔ اکبر دا سر آئے، اکبر دی ماں جھولی بنائی ہے۔ قاسم دا سر آئے، قاسم دی ماں جھولی بنائی ہے۔ او کشمیر آلیا، چوتھے نمبر تے ایہو جیہا سر آئی، 25,000 عورت جھولی بنائی۔ کرو سوال کہیں دا سر آئی؟ چوٹیاں والے اصغر دا سر۔ اصغر دی ماں نے بچڑے دا سر گھدا ہے، اچا وین کر کے آہدی ہے، پیا تارا فجر دا چڑھسی بچڑا، او پائے مرغ بلے سین بولی معمول مطابق۔ اللہ مان، اللہ مان، کربلا بنی۔ لکھ وار بھائی، لکھ وار آکھاں جیہڑے ہائے کر کے روندے بیٹھے ہو، سارے سر مل گئے۔ حسین دے سر واسطے شرط آئی ہے، بھین سڈے تے بھرا آوے۔ حیاتی ہووی بھرا دا سر صندوق اچ، صندوق کمرے اچ، کمرے نو تالا، صندوق نو تالا، 72 دی ماتمدار سامنے آ کھڑی ہے۔ پہاڑ ای مصائب دا، کچھی دے پرانے لہجے دا ایک وین پڑھدا۔ تساں ذاکر گھر لوگ بیٹھے ہو نا، پرانا کچھی دا قدیم لہجے دا ایک وین پڑھدا۔ ایویں کھڑ گئی، آ کے کھڑی ہے۔ لٹ چوں ولی ہوئی چادر میری سین نے کھولی ہے۔ چادر دی جھولی بنائی، وت کجھ سوچ کے کھڑ گئی ہے۔ آہدی، اماں فضہ توں ہی نال آ۔ فضہ نال آ کھڑی، تجھے پالن والی ماں ہے۔ آہدی، قاسم دی ماں تیڈے ہی کربلا اچ حصہ ہے، توں ہی نال۔ وت آہدی، اصغر دی ماں توں ہی نال، اکبر دی ماں توں ہی نال۔ 12 بچ گئیاں ہن، 12۔ حیاتی ہووی، 12 ہن قطار اچ کمرے دے سامنے کھڑ گئی ہن۔ شالا میں پڑھ لواں، شالا توں برداشت کر لویں۔ بی بی آہدی ہے، حسین رلے آیا سے، میں کلی پئی ویندی ہاں۔ اجے جملے نہ ہن مکے یا حسین دے سر پرواز کیتا ہے۔ آ کے سر ہوا اچ رکا ہے، کہیں ویلے سجے ڈیہدا ہے، کہیں ویلے کھبے۔ رو رو کے کھڑا تے او کھن گئی ہے۔ او میڈی الفت وچ جائیں اوکھی کائے دے نبھائی میں ڈیکھ ریاں۔ بی بی آہدی ہے اوکوں کھا زندان۔ لعنت اللہ علی قوم الظالمین۔